class, the shahbaz ghari of the GHSS, دلتا منگا ناگریو انشاءاللہ کے خیر بیت خان دماغوں دی
انشاءاللہ کے خیر ارشد خواب اتدروں گا دلیل پوسٹر دی قدیل علاقی دیل ان پوسٹر دی انشاءاللہ کے خیر پرنسپل سے اور اصابت اکرام اتناس کی انشاءاللہ کے خیر میں شکریہ دا کما تو انشاءاللہ کے خیر جمعنا سروادرہ کے خیر دیتا چونکہ تو ایمسی والا ملک تم دوست کی دی ایمسی والا تم سر انجنیر سے ابلاس کی تو ایجوکیشن شکر دیتا سر خالد سے شکر دی لاغم ناس دیابود بانو جو شکریہ دا تو مونگا سرد دا مکتب مرگر روز کی دیو انشاءاللہ کے خیر تو زمان سونہ پوری کی دیو شی مونگ سے دیسکل سران اکسنگا پا دیسکل پا تاریخ پا انشاءاللہ جو دولو مشران خبر رکھ لی حقیقت دا دیر دیر زور تاریخی سکل لی اور مونگا وائی چکم دلہ سے چول کو لیکن سبا بجر رہا سکل کی انتا فرلس سے چکم دیم آگا زمان سکل کی وقت دیتر دی خب انتا فرلس سے ابوس آگا سکل کدر شی لگا سکل چکم دیم آگی رکشا بلکل چکم دیم آگا بدل کردی دا او دا سی سکل سکاری اسالی را جسالی ہوئی دا گیت اپنی پر کدر دا بونڈریوال چکم دی کنا بونڈریوال چکم دیم آگا دی بوستے پشانی چکم دی بونڈریوال آگا دی زور کردی یہ جو سالی را دی جو معشوم را دی او دیتا پتی سوچ را دی اذا تما تا مستا سبق نہیں اذا چیو پہ خوش شوق سر جکم دی را دی ان شاء اللہ اگم آنے سکول جو کتا تا سرماز دما ان شاء اللہ کے خیلی وادرہ چیو بیت خان اور ازو ان شاء اللہ کے خیلی مشترکہ دور جکم دی ادیر اگر یو رسالی سکول ان شاء اللہ کے خیلی منگا اس دیتا حقیقت اور ان کے جکم دی اسی بار کمنا مرگوی جلیس کے علاقے کا سرما پورا ڈسکشن کو تقاضی سکرا جمعنگا دلتا شاعری پر پشاعرے کی دیر مردور سکرم دیلو سپتیوں کو داوید والا خواب کے دلتا ہے لفاق داوید مجھل کی بھی جمعنگا پر مردور سکرم دیلو امی وارس کرو آگا سیم کے بعد جلیس سے سر لگیا ہوں جب بار رہا ہوا سکرم دا حال سکرم دیلتا دی تدی سکول جو اجبا ہوں تعلیم کی مالد لے پروان نوان اکوار जो बेचार जनपद इधर है, ये पनाह जो लपेट निकल गया, पनाह जो लपेट इस मतलब है जब तक बिल्डिंग की हवा क्यों दूर करें, बस ये क्या बस तब ये बस तब उस बस तब आसमान चिकन भी बस तो, बदले कम या सब कम ही होता है, क्यों होगा ये बस दिख रहा है, आसमान चिकन भी बस बस ही होगा चिकन भी बस Gracias.